آخر الموسم عندك سباق اسمه سباق سيف سيدي حضرة صاحب السمو أمير المملكة. كيف صار فيها أوزان فيها هانديكاب وفيها تقريبا فحوصات للمنشطات؟ وصلنا على أعلى مستوى السباق. وصلنا على بطل ترعى أكبر السباقات في العالم. عندك ميس بوكسينج بس مو الأمير أكبر خير في العالم زي مشارك. البارت 1 من أنحاء العالم اليابان، هونغ كونغ، فرنسا، بريطانيا، من أنحاء الدول تجي يعني خير. ليش؟ لأن السباق كبير يعني. وصلنا لتنظيم أكبر السباق. يعني قارنا سباقات الأكبر من مستوى سباقات العالم. See the perfect marriage of tradition here with the Al Sabiq Racing and the modern day Qatar welcoming some of the best runners and riders from around the world, representing Oman, France and Qatar itself. In this race, His Highness the Amir Saud of Purebred Arabians, Class 1 Group 1 contest. Let me take you through who is in this race as the riders are making their way on board. That includes Tom Martin getting aboard Divine Princess, number 10 in the field. Rudy Lebon, there he is alongside. Here is the field then of 10 with the scratching of Cheza in our 8th and final contest of the His Highness the Amir Saud Festival. Hey, Phil Byrne, our best defending champion, Al Doha, Al Ghadir, Al Tamtam, in Al Tair. Al Ghadir, obviously the Triple Crown seeking horse, first horse to do that for 4 years. Divine Princess Jal Noor. Sadly, we have no Cheza in the field, but Francois Rojo still represented by Al Ghadir, Harib, and Mezzo. That is your field now of 10. Head off, His Highness Amir Saud. And as the horses are going down, let's take a moment again to pay some tribute to some of our fantastic sponsors this week, and His Highness the Amir Saud, and that of the Qatar National Bank, the largest financial institution in the Middle East and Africa, with its headquarters located in Doha. Established in 1964, QNB offers a comprehensive range of banking services such as retail banking, corporate and institutional banking, and wealth management. The bank has a significant international presence with branches and subsidiaries across various countries, reflecting its global reach and influence in the financial sector. We once again thank the continuous support of the Qatar National Bank. To build the future, we should think big. Go above and beyond to discover new perspectives. To raise our standards to the next level. Build a new life for people. And support those who are as passionate as us about creating the future. Today, we are changing our world so you can see its beauty tomorrow. Together, we move beyond with QNB. إذن مشاهدينا الكرام، مستمعينا في كل مكان، نصل وإياكم الآن إلى آخر الأشواط، الشوط الأهم في الرزنامة القطرية للفروسية. سيف حضرة صاحب السمو أمير البلاد المفدى للخيل العربية الأصيلة على مسافة 2400 متر. أغلى جائزة في العالم للخيل العربية الأصيلة هنا من مضمار الريان. أقوى الجهات في العالم تشارك، وهنا قد يكتب التاريخ في هذه اللحظة وفي هذا اليوم تحديدا من قبل الجواد غدير الفائز بشوطين من أصل 3 أشواط للتاج الثلاثي التربل كراون. الغدير اللي تعود ملكيته للسادة
الشقب ريسينج، بينما هناك منافسة أكثر من قوية من حامل اللقب في العام الماضي عابس لأسادة ودنان ريسينج، أيضا تواجد قوي للدوحة لسمو الشيخ عبد الله بن خليفة الثاني، تواجد أيضا لشعار الشحانية ديفاين برنسس حريف متواجدين بالإضافة إلى AA كيل دبل. أقوى الأشواط وأصعبها على مستوى العالم الخلية العربية الأصيلة هنا من مضمار الريان في دولة قطر. AA كيل دبل متواجد أيضا لسعادة الشيخانين مثل محمد بن خليفة الثاني حليف المركز الثاني في آخر مشاركة له خلف عابس. عابس ثلاث انتصارات متتالية هنا وأيضا في أبو ظبي وأيضا هناك في فرنسا. آخر مشاركة لعابس كانت في جائزة سعادة الشيخ معان بن حمد الثاني. نقل بالشهر تقريبا حلف المركز الأول. الغدير آخر مشاركة له كانت في باريس تحديدا في مضمار رونشو عندما علق هناك الفوز على المهرب او الفرس تظهر معنا على شاشه رقم 9 لحلف المركز الثاني خلف الغدير اللي هي الدوحه يقودها اليوم اوليفيا كليي اللي اسمه الشيخ عبد الله بن خليفه الثاني. الاسماء التي قد تشكل خطوره ايضا هناك مشاركه من سلطنه عمان لجيل نور لسيد سلطان علي السنيدي ايضا متواجد. وهنا أبرز الأسماء عابس ابن تيمبرد تكساس والإماراتية. هنا رقم 8 حريب لسعادة الشيخ إمام بن محمد بن خليفة الثاني. أيضا تواجد لفالح أغنيم مع كرتان لسادة الشقب ريس. الغدير متواجد في أفضل حالاته الغدير السيد ألباندي نيول الذي يبحث عن السيف الثاني على التوالي في العام الماضي فاز بالسيف. هل سيكون من نصيبه مرة أخرى أم لسيد روبي أندري كلمة أخرى أم لفرانسوا رو كلمة هنا في مضمار الريان أم لسيد توماس فورسيه. هذه هي الأسماء الأبرز في سباق سيدي أمير البلاد المفدى والجائزة الأغلى في العالم هنا الغدير الجواد المصنف الأعلى في العالم تصنيف 130 فاز في جدول فاز في لونشو خطوة واحدة تفصل عن كتاب هذا التاريخ جواد واحد في التاريخ فقط ورد في الحمد لله الجواد اللي هو أبراز باسم الشيخ محمد بن خليفة الثاني 2400 فقط تفصل الغدير عن الفوز بالتربل كراون وبالتاج الثلاثي. من عابس لأسادة ودنان ريسينج اللحظات الأخيرة والختامية قبل انطلاق سيف سيدي أمير البلاد المفدى هنا الدوحة باسم الشيخ عبد الله بن خليفة الثاني ذات المنتجف يقودها أوليفيا كليي الذي فاز بها لسيد الخمس مرة مع الشعار الأحمر وكواطر البيضاء. مع الجوال اللي هو كل نحن نطير يا سادة وكان ريستي اعتقاد الجميع ان هذا الشوط راح يطلع بسرعة عالية جدا خصوصا تواجد بعض الجيال لسحب الشوط. هذا ما قد يناسب الجواد الغدير وايضا يناسب الجواد عابس. من سيكون صاحب السيف؟ بطبيعة الحال عابس والغدير. هنا ديفاين برنسس لاستعادة الشيخ ياسمين بنت محمد بن خليفة الثاني يقودها توم واتر في هذا اليوم. أول مشاركة لها في هذه المسافة في ديفاين برنسس. فعلا جنون مع الخيال مايكل بسوزا. اليوم كانت هناك مشاركات قطرية من السابق هنا في مضمار الريان. الذهب انتقل إلى سلطنة عمان وقدمت سباقات كبيرة في السلطنة.
قليلة تفصلنا عن اللحظة الأهم. لحظات قليلة قد تفصلنا عن كتابة تاريخ آخر. من سيكون الفائز بالجائزة الأقرى في العالم للحرية العربية الأصيلة؟ هنا فالح بغنيم الخيار القطري الوحيد المتواجد في هذا الشوط. فالح بغنيم كان الفائز في دبي في فرنسا والفائز بدربي قطر في هذا العام بشعار ودان ريسينج. وهنا عافس ميخيل بارزمان. المباراة رقم 2 من ايفيل لبر الى المباراة رقم 1. زون الى المباراة في هذه الاثناء ديفاين برنسس اجا جاهزة. روك ريسينج من قطر ومن عاصمة الرياضة تنطلق الجائزة الأغلى في العالم للخيل العربية الأصيلة. سيف سيدي أمير البلاد المقدس حفظه الله ورعاه. عشرة أسماء تتواجد وتبحث عن كتابة تاريخ آخر. أهم الأشواط هنا في مطار ريان في دولة قطر. الصدارة والمركز الأول والانطلاق وسحب الشوط مع التمكام على المركز الأول وعلى الصدارة يا سادة الشاكب ريسينج. المركز الثاني مع مزون يتواجد في ثاني المراكز ايضا للشاكب ريسينج. بينما ثالث المراكز الجواد الذي قد يكتب التاريخ. الجواد الذي له فرصه بالفوز بالتروبيكو الغدير يا سادة الشاكب ريسينج. رابع المراكز مع ابن الطير لوزان ريسينج متواجد في وضع جيد في الخارج الجواد اللي هو ابن الطير. ثالث المراكز من الجهه الخارجيه لدينا حريب لسعد الشيخ ايمن بنت محمد بن خليفه الثاني. عابس بوضع ممتاز خلف الغدير تماما مع ميكيل بارزلونا يرسلك وزنان ريسينج. تتبعهم الدوحة باسم الشيخ عبدالله بن خليفة الثاني بالشعار الأحمر والدوائر البيضاء في المركز السابع في هذه الأثناء. بينما المركز الثامن خلفهم من الجهة الداخلية لدينا AAP ذبر لسعد الشيخ هيم بن محمد بن خليفة الثاني. جيلنور في آخر الجياد لسطر العمان وأيضا تأخر لديفاين برنسس الشيخانية. عودة للمركز الأول وعودة للمجريات التي تناسب الغدير في هذه الأثناء. فالح بغنيم مع التمتام في المركز الأول وفي الصدارة. بينما مزون في المركز الثاني يا سادة الشاكب ريسينج. يتواجد الآن الغدير في المركز الثالث وضع ممتاز يتبعه عابس في وضع اليد فيزال عابس. بينما الدوحة من الجهة الخارجية تندفع الآن في كل الريحية لسمو الشيخ عبد الله بن خليفة الثاني. اقتربنا من لحظة الحقيقة اقتربنا بالإضافة إلى الغدير الذي وضع نفسه في موقف لا يحسد عليه. ولكن الغدير قادم في وضع اليد. هل سيكون الفائز بالتروبيكان الخط المستقيم باتجاه خط النهاية باليد الغدير باليد الغدير الدوحة قادمة عامل بكل قوة الغدير يقضى الغدير يقضى عامل بكل قوة لك Well, a race that didn't disappoint. The two heavyweights of the Purebred Arabian World went head-to-head up the straights. And it is the new champion and the Triple Crown winner, Al Ghadir, who comes out on top under Christophe Soumillon for Francois Rohan. A big race double for Francois Rohan. And back in second, the reigning champion, Abbes, who's run his heart out under Mikhail Barcelona for Alban Demure. Up the straight, the two champions went head-to-head. And Al Ghadir has come out on top. Another win for Christophe Soumillon. And this is the new kid on the block now in the staying Purebred Arabian division. He's won the His Highness the Amir Sword. He's won the Triple Crown.
He is a true champion. He's taken to pulling up as well. A brilliant race, Abdul Rahman. تومن بارك لسعادة الشيخ دعان بن حمد آل ثاني هذا التألق وهذا الفوز الكبير فوز مستحق وذهب إلى شيكا بريسينج بقيادة المدرب فرانسو من فرنسا ألف ألف مبروك للشيكا بريسينج أليا يو هاد أورد تراي تو تيك كلوست أب أي ثينك هيز سوبر هابي ناو أفتر ذيس بيج بيج وينينج توم أي ثينك إيفري ون وونت أند نيد ذيس سولت ذا أمير سولت إز ذا أغلى الكؤوس وأغلى الكؤوس أغلى الكؤوس في جميع العالم. Well, let's have a word with winning jockey Christoph. You said this is the best Arabian that you've ever ridden, and he certainly lived up to that again in this race. Yeah, listen, he's got so much speed. I was quite lucky to have quite a bit of pace in the race, but I was cruising the whole way a bit too much, to be honest with you. And then when I came. In the straight, I saw he was really relaxed, he took me a nice blow. I gave him a chance, and when Aves came beside me, I thought he would fight with me because he came well at that point. But at the end, my hope just kept going.